جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں سرائیکی وسیب دے تاریخی شہر دے اندر موجود ہاں، جیکوں لیاقت پور آکھا ویندا ہے، جتھوں پاکستان دے ہر ضلع کوں ٹرانسپورٹ وی ملدی ہے اور جتھاں مطلب سرائیکی قوم دے او لوگ راہندے ہن کہ جنہاں نے ہمیشہ سرائیکی قوم دی گال کیتی ہے، سرائیکی خطے دی گال کیتی ہے۔ اگر اساں قوم پرستی دی گال کروں تے قوم پرستی وی اتھوں دی مشہور ہے پورے وسیب دے وچ۔ لیکن اج اساں جیہڑی شخصیت دے نال گفتگو کریسوں، تساں نظامی دیاں فلماں دے اندر ہک پٹھان بھائی جان کوں ڈٹھا ہوسی، جیہڑا ہر بندے نال فوٹو دے چکراں وچ ٹھگی لیندا ہے۔ اج اساں تہاکوں ملویندے پئے ہیں جناب بلال خاور صاحب نال، اور بلال خاور صاحب ڈائریکٹر وی ہن، ایکٹر وی ہن، اور یقیناً نظامی دے انہاں ساتھیاں چوں ہن۔ تاں ناظرین، جلدے ہیں بلال بھائی والے پاسے۔ بلال بھائی، السلام علیکم خان صاحب، سنگے حال چال دے، جوڑ تکڑا ٹھیک ٹھاک ہے؟ بالکل ٹھیک لالا، اساں ٹھیک ہے، تساں سناؤ، تساں ٹھیک ہے؟ میں ٹھیک ودی ہے۔ ٹھیک ودی۔ اچھا، پہلے تاں تہاکوں ویلکم کریندوں، ساڈے سوہنے شہر آئے وے لیاقت پور دے اندر۔ ہاں۔ اے سرائیکی وسیب دا شہر ہے۔ ہاں۔ اتھے سارے سرائیکی بھرا رہندے ہن، سرائیکی قوم نال محبت وی کریندے تے سرائیکی قوم نال پیار وی کریندے۔ اچھا بلال بھائی، ہن گال ہے بھئی ڈرامے بازیاں فلم والیاں چھوڑو، سرائیکی ہوں، سرائیکی قوم ساکوں ایں ٹائم ڈیہدی پئی ہے، کیونکہ جھوک ٹی وی اک واحد چینل ہے جیندے نال میری دھرتی دا ہر فرد محبت کریندا ہے۔ تاں بلال بھائی، اج ماشاءاللہ اساں تہاڈے شہر دے وچ آئے ہیں۔ لیاقت پور ہک تاریخی شہر ہے۔ اگر اساں قوم پرستی دی گال کروں یا فن دی گال کروں تے اللہ رب العزت دی بڑی کرم نوازی ہے۔ تاں لیاقت بھائی، جناب بلال بھائی، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج کیسے ہیں؟ جی بالکل، الحمدللہ میں ٹھیک ہاں، میں بالکل ٹھیک ہاں۔ اچھا۔ ماشاءاللہ، اج کل کیونکہ سرائیکی وسیب دے وچ جیہڑا چولستان ہے، کیونکہ اساں بیسیکل چولستان دی کوریج تے آیا سے، اور اوں توں بعد میں آکھیا کہ بلال بھائی دی زیارت کر گھنوں، چلو چار ڈینہہ سارے چنگے پئے ویسن۔ ول تہاڈے، کیونکہ او لوگ تہاکوں جاندے نے فوٹو توں، او سائیکل والا پٹھان۔ جی، جی۔ میں آکھیا اج جھوک دے اتے سائیکل والا پٹھان وی لوکاں کوں دکھا رہا۔ سب توں پہلے تے اے میں کیونکہ چولستان تے گل کریساں کہ چولستان دے وچ ہر گرمیاں دے وچ یعنی کربلا دا منظر نظر آندا ہے۔ ول اساں آرٹ والے پاسے وی آسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلے تاں تہاکوں خراج تحسین پیش کریندا کہ تساں ہک کرنٹ ایشو کوں چاتے وے۔ اتھوں چولستان ساڈے کولوں دور کائنی، بلکہ اساں اے چولستان دے ہمسائے ہیں۔ چولستان ساڈے نال ہے۔ اساں ہر سال انہیں کوں ہی کربلا چوں گزردا ڈیہدے ہیں، لیکن اساڈے صاحب اقتدار، ساڈے وسیب دے اقتدار دے جیہڑے لوگ ویندن، اللہ جانے انہیں کوں اے سی دی جیہڑی ٹھڈی ہوا لگدی ہے، او اتھوں دے حقوق وی بھل ویندن تے اتھوں دی مصیبتاں وی بھل ویندن۔ او ونج تے لاہور دی غلامی شروع کر دیندن، لیکن مقامی لوگ اتھاں پیاسے تے تسے مر ویندن، انہاں کوں کڈہیں وی کوئی لحاظ نہیں آیا۔ اساں اج وی، او لوگ تاں 1400 سال، 1500 سال پہلے دی کربلا کوں یاد کریندن۔ اساڈے اتے ہر سال کربلا آندی ہے، لیکن انہاں کوں او دکھائی نہیں دیندی۔ انہاں کافراں کوں، انہاں وقت دے فرعوناں کوں، یزیداں کوں اتنا شرم و حیا نہیں آندی کہ اے سیلاب آوے تاں اے خطہ ڈبے، پانی زیادہ ہووے تاں اے خطہ ڈبے، اگر پانی نہ ہووے تاں تسا وی اے خطہ مرے۔ اے کیہڑی منطق ہے انہاں لوکاں دی کہ جس ٹائم پانی زیادہ آندے، ہوں ویلے وی اساں نقصان چاونے، جس ویلے پانی نہ ہووے تاں وی اساں نقصان چاونے۔ تخت لاہور وی عیاشی کرے تے تخت سندھ وی ہن عیاشی کریندا پئے، کیوں جو اتھوں سارے وسیب دا پانی چا تے انہاں نے سندھ کوں ڈے ڈتے۔ تے وچلا خطہ جتنا وی ہے سرائیکی خطہ، اج اتھوں دا زمیندار وی پریشان ہے، اج اتھوں دا کسان وی پریشان ہے، اج اتھوں دا غریب وی پریشان ہے، اج اتھوں دا چولستان جیندا مال ڈھنڈ ہے، او وی تسا مردا پئے۔ کجھ تاں شرم لحاظ کرو یار، ایں جاہ تے وی انسان وسدن۔ اے وی زبان جیہڑی بولی ویندی، خاص پاکستانی نے لوگ، باقی جتنے وی ہن، او سارے مہاجر ہن۔ پاکستان بنن توں بعد اتھاں ہن نا۔ اساں تاں پاکستان بنن توں پہلے اتھاں، اے آہدن اساں بڑیاں قربانیاں ڈتن۔ تساں قربانیاں ڈتن تے جائیداداں گھدن۔ اساں تاں اپنیاں قربانیاں وی ڈتن، اپنیاں جائیداداں وی تہاکوں ڈتن، لیکن تہاکوں اتنا لحاظ نہیں آندا پیا کہ ظلم ہی قوم نال کریندے کھڑے نے لوگ۔ بلال بھائی، آرٹسٹ بڑا اک حساس طبیعت دا مالک ہوندا ہے، اور آرٹسٹ جتنی کو خطے دی ترجمانی کر سکدا ہے، میرے خیال ہے دنیا دا کوئی دوجھا بندہ نہیں کر سکدا، کیونکہ آرٹسٹ اوں کردار کوں ادا کریندا ہے، آرٹسٹ اوں معاشرے دے وچ ویندا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ 72 سالاں توں جیہڑی سرائیکی قوم دے نال وانجھ تھیندی پئی ہے، کیا اساں اپنا حق صوبہ سرائیکستان کیویں گھن سکدے ہیں؟ دیکھیں سر، پہلی گل اے ہے کہ جب تک مقامی گودا جیہڑا ہے، اگر ہوندا ایمان تے نیت صاف نہیں تھیندی جے تک، تب تک اساں اپنا حق نہیں گھن سکدے۔ کیوں کہ اے مزید ایہو گودا ہی ہے جیہڑا ساکوں غلام، اپنا وی غلام بنائی کھڑے، اساکوں اتھاں لالی پاپ ڈے کے تے لاہور ونج تے تخت لاہور دے اگوں ساکوں ویچ ڈیندے، پچھوں اپنے تے اپنی نسلیں دی سوچیندے، اساڈا نسل تاں برباد تھیندا پیا۔ باقی فنکار دیکھو، ہر دور دے اندر بالکل تہاڈی گل ٹھیک ہے کہ احساس ہوندا ہے، لیکن ایں خطے دے اندر جتنی فنکار دے نال وی زیادتی کیتی ویندی پئی کہ تساں دیکھو کتنے چینل چلدے پئے نیوز دے اتے، اتھاں تہاکوں کوئی سرائیکی فنکار نہ ملسی۔ اتنے وڈے وڈے اداکار ہن سرائیکی، اتنے وڈے وڈے انہاں نے گلوکار پیدا کیتے ہن، لیکن افسوس کہ کوئی وی چینل انہاں کوں بلہاون تے راضی کائنی، انہاں دا کوئی روزگار بناون تے۔ بلال بھائی، میں گال کوں ٹکیساں، ایندے وچ میں سمجھداں کہ ساڈے سرائیکی فنکاراں دا، ساڈے سرائیکی گلوکاراں دے وی ہک قصور ہے کہ اساں جڈاں لاہور دے لوگاں کوں، لاہور دے اداریاں کوں، کراچی دے اداریاں کوں عزت بخشیسوں، اساں کوشش نہیں کریندے کہ اساں اپنے وسیب دے اندر کوئی ایسا ادارہ جیہڑا کہ کم کریندا پئے، اساں اوندے بانہہ بیل بنوں اور اساں اپنی آواز، اپنے خطے دی آواز اور اپنے اداریاں کوں مضبوط کروں۔ میں سمجھداں کہ ایندے وچ تہاڈا ساڈا فنکاراں دا وی بہوں وڈا قصور ہے۔ ایندے وچ کئی حد تک تہاڈی گال ٹھیک وی ہے، لیکن میں وی ایں گال دے نال اختلافات کریساں کہ جیں ویلے میکوں میرے گھر جا نہ ملسے تے ظاہر ہے میں باہر ونجن دی کوشش کریساں۔ اگر میں باہر ویساں تاں ول میکوں گلہ وی سہنا پوسی، انہاں دی غلامی وی سہنی پوسی، انہاں دا گالھیں وی سننیاں پوسن۔ کیوں جب تک جیہڑے اصل مدعا اوہ ہے، جب تک اساکوں صوبہ نہیں ملدا، اگر اساڈا سرائیکی صوبہ بنسی، اساڈے اختیارات ساڈے کول آ ویسن، ول ظاہر ہے لامحالہ اوہ وسائل جیہڑے ہن، اوہ مقامی لوگاں تے وی خرچ تھیسن، مقامی فنکاراں تے وی خرچ تھیسن اور مقامی فنکار وی بلائج تھیسن۔ بلال بھائی، ایہہ تے ہے نا وسیب دا ڈکھ اور وسیب دا روونا، جیہڑا کہ پچھلے 72 سالاں توں اساں روندے پئے ہیں۔ میں ہن آپ دی زندگی والے پاسے آساں کہ شوبز دا تہاکوں شوق کیویں لگا، تساں آرٹسٹ کیویں بنے اور اوہ پٹھان تہاڈا ایسا کلک ہویا کہ اوکوں بڑی ساری دنیا نے کاپی کرن دی وی کوشش کیتی، لیکن میرے خیال وچ اوہ پٹھان کوئی نہیں بن سکا جیہڑا ٹھگی ڈھیر لیندا ہے، فوٹو گھٹ چھکیندا ہے۔ جی سائیں۔ بالکل، تساں پچھے کہ میکوں ایہہ جیہڑا شوق ہے فنکاری دا، میں ہم، اکرم نظامی صاحب ہن، اساں تل دے تے، اون دے بعد اجمل ساجد صاحب تھی گئے۔ اساں کٹھے سارا دی ویلے ہی جتھاں چوک تے کھڑے ہیں، اتھاں ہی شام کوں تھیندے ہاسے تے مختلف سکولاں دے وچ چھوٹے چھوٹے سپیل بنا تے ویندے ہاسے۔ تے اون توں بعد ٹی وی دا دور آ گیا، سی ڈی دا دور آیا، تاں اساں ول او فلم بنائی، ہک ایویں جوک بنائی، تے اساں کہ یار ہک چیز بنا تے ڈیکھو، لیکن اساں ناامید ہاسے۔ کیوں کہ او ہک پراپر سکرپٹ دے لحاظ تے کائنا ہئی۔ ایہہ پچھنا بلال تیکوں کیا آمدے، نظامی تیکوں کیا آمدے۔ فیل بدی، فیل بدی۔ فیل بدی فلم ہئی ساڈی۔ اور اساں بالکل مایوس ہاسے کہ یار اساں کیا بنا کھڑے۔ لیکن جیں ویلے کرنٹ ہوندا جیہڑا ساکوں رسپانس ملیا، تاں اساں حیران تھی گیوسے کہ یار اتنا رسپانس۔ اوندی ہک ریزن we ہے کہ اساڈے وسیب دے اندر، اساڈی ماں بولی دے اندر پہلی فلم ہے جنہیں لوگاں کوں ڈیکھن واسطے اپنی زبان وچ کوئی شے ملی اور لوگاں نے انٹرٹینمنٹ انہاں نے بڑی کیتی۔ اور ایہہ پاکستان، میں تاں پاکستان دی واحد فلم ہے، ٹیلی فلم، جن نے 2.5 کروڑ روپے the business کیتا۔ اور افسوس، افسوس کہ جیہڑی کمپنی نے اوکوں ریلیز کیتا، اوہ 2.5 کروڑ کما تے گھر بہہ گئی، فنکار اج وی خوار ہے۔ ہاں، بالکل، بڑی اچھی گال کریندے پئے ہاوے۔ یعنی تہاڈی اوہ فرسٹ فلم آئی۔ اچھا، ایہہ دسیسو کہ ساڈی دھرتی دا بہت بڑا نام، میں تاں اوکوں سرائیکی دھرتی دا سلطان رہی آہداں، جناب فخر سرائیکستان وی آکھا ونج سکدا ہے، منیر تاج صاحب، بہت بڑا نام، بہت بڑا نام۔ نو ڈاؤٹ کہ آرٹسٹ کمال دے، رائٹر کمال دے، ڈائریکٹر کمال دے، لیکن آپ کوں وی انہاں دے نال کم کرن دا موقع ملا ہے؟ ہاں، بالکل سر، اوہ تاں اکیڈمی ہن منیر تاج صاحب فنکاراں دے، اوہ ہن دے اداکار نہ ہن، بلکہ اوہ تاں پی ٹی وی تے وی ایز اے آرٹسٹ کم کریندے رہ گئے، بہت وڈے وڈے ڈرامے چ کم کیتا۔ اور میں انہاں نال تقریباً ڈو فلماں دے وچ کم کیتا۔ ہک فلم ہے ساڈی میڈم بلو رانی، انہاں دے وچ انہاں نے شی میل the character کیتا، ساڈا گرو بنیا، میں اوندے وچ انہاں دا چیلا بنیا ہاں۔ تے میں انہاں نال کم کیتا اور بڑی شفقت تے محبت نال اوہ کم گھندے ہن اور کم کرویندے ہن۔ بس ہک انہاں دی ہک ادا بڑی پسند ہے میکوں کہ جیں ویلے بلیندے ہن نا، تاں کوئی کم دی گال الیندے ہن، فضول کائنا الیندے۔ منیر تاج صاحب دے نال آپ نے ماشاءاللہ کم کیتا، اور منیر تاج صاحب دے جیہڑے آخری ایام ہن، تساں ڈٹھا ہوسی کہ جھوک ٹی وی دے اتے منیر تاج صاحب روندے بیٹھے ہن، اور اساں نے، جھوک ٹی وی دی مکمل ٹیم نے، کیونکہ انہاں دے اس انجے حالات ہن، آپ بیمار وی ہن، اکھیں دا مسئلہ وی ہے، اساں لوگاں کولوں بھیک تک منگن دی کوشش کیتی، لیکن نہ ایہہ بے حس قوم نے ساکوں بڑا مایوس کیتا۔ شاید اساں منیر تاج صاحب دا علاج کر سکدے تے اج ساڈے درمیان ہوندے، لیکن خالق حقیقی دے نال ونج ملے۔ اچھا، ایہہ دسیسو کہ ہمیشہ توں آرٹسٹ جیہڑا ہے، اوندا ہک وقت ایسا ہوندا ہے کہ اوہ بڑے عیش و آرام دی زندگی گزریندا ہے، جنہاں اوکوں شہرت ملدی ہے۔ ول ہک وقت ایسا ہوندا ہے کہ اوکوں زوال دا سامنا کرنا پوندا ہے۔ ایندے وچ آرٹسٹ قصور وند ہے یا معاملات کیا ہے؟ اصل وچ ایہہ کہ جیں ویلے انسان تے عروج ہوندے نا بھائی جان، ہوں ویلے اوندے انکم آف سورس اچھے ہوندے۔ اچھا، اوہ اپنی انکم آف سورس دے تے جتنا اوندا ناں بن چکا ہوندے، اوہ ہوں کوں کور کرن واسطے، ہوں لیول تے رہن واسطے اوندی مجبوری ہوندی ہے کہ اوہ اپنے آپ کوں ہی ٹائپ رکھے۔ جیں ٹائم ہوں کوں کم ملن ختم تھی ویندے یا ہوں کوں کوئی ناکامی دا سامنا کرنا پوندے، تو اوندے اخراجات اتھے ہی کھڑے ہوندے جیہڑے لیول تے اوہ کھڑا ہوندے۔ لہذا سب توں زیادہ احساس کمتری دا شکار تھیندے، کیوں کہ ہیندا بیک گراؤنڈ کائنی، ایں فنکار دا کوئی حکومتی سطح تے کوئی انہیں دی کوئی تسلی بخش، کوئی انہیں دی خدمت نہیں کیتی ویندی۔ باقی تساں آپ بالی ووڈ چلے ونجو، انڈیا دے اندر چلے ونجو، تو اتھاں لوک فنکاراں دی پوجا کریندے، انہاں دے مجسمے بنا تے انہاں تے بلیاں چڑھیندے کھڑے ہوندے، پھل لیندے کھڑے ہوندے۔ مطلب اوہدے واسطے بہت چیز ہے۔ بدقسمتی ہے کہ اساڈے معاشرہ جیہڑا ہے، ایں چیز کوں لائک we نہیں کریندا۔ یعنی کہ اسلام دے اندر ایہہ جائز کائنی، اونکوں لائک نہیں کریندا اور گھر گھر بہہ تے ایکوں ڈیہدا وی بیٹھے۔ بلال بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ اساں ہن پروگرام دے آخر والے پاسے ویندے پئے، کیونکہ تہاڈا جیہڑا پٹھان کلک تھیا، میں چاہساں کہ جھوک ٹی وی دے اتے ناظرین ایہہ نہ سمجھن کہ بلال بھائی ڈمی کھڑے ہن، ایہہ جینوئن ہن اور ایہہ میرے بہت پیارے دوست ہن اور یقیناً آپ دے نال میرا پچھلے 20 سالاں توں ہک او رشتہ ہے کہ میں آپ دا احسان مند ہاں کہ آپ نے ہمیشہ محبتاں دتیاں اور میں سمجھدا کہ شاید آپ میری اتنی قدر ہیں واسطے کریندے ہن کہ منیر تاج صاحب کیونکہ میرے استاد محترم ہن، میرا پیو ماں ہن اور منیر تاج صاحب نے ساری زندگی دا جیہڑا سفر آہی شوبز دا، او میرے کٹھے گزارا۔ تاں میں چاہساں تھوڑا جیہا پٹھان ساکوں چاہیدا ہے۔ تاں کیا حال چال ہے خان صاحب؟ اللہ دا شکر ہے۔ ہاں بھرا، تساں فوٹو چھکواونے؟ نہ، نہ، میں پٹھان ہے، 20 روپے گھندی ہے، 20 روپے گھندی ہے، 10 ہن گھندی ہے، 10 اوں ویلے گھندی ہے، جیلے فوٹو ڈیندی ہے، او ریڈی ہے۔ او سائیں، ہیلو، ہیلو، خان صاحب، گال اے کہ او کیمرے والا دور نہیں، اج کل سیلفی دا دور ہے، مہربانی کرو، 50 والا چکر نہیں، پیسے گھٹاؤ۔ گال اے، اساں پٹھان اپنا اصول نہیں توڑ سکدے۔ اچھا۔ 10 ہن گھنسے، 10 اوں ویلے گھندے، جیلے فوٹو ڈیندی ہے۔ ریڈی ہے؟ چلو، کوئی 150، 200 فوٹو چھکو چا۔ بلال بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور جھوک ٹی وی وسیب دی آواز جیہڑی ایں ٹائم خدمات ڈیندا پیا سرائیکی قوم واسطے، پورے پاکستان دے وچ سرائیکی قوم دی آواز بنیا ہویا ہے۔ آخر دے وچ جھوک ٹی وی کوں ڈیکھن والے ناظرین جیہڑے پردیس دے وچ بیٹھے ہن، انہاں کوں کیا آکھسو، اور سرائیکی وسیب دے جیہڑے لوگ جھوک ٹی وی نال محبت کریندے ہن، کیا فرمیسو؟ میں سب توں پہلے تاں جھوک ٹی وی دا تھوریت ہاں کہ او اج میرے کول تشریف گھن آئے اور میرے کوں عزت بخشی ہے، اور میں اپنے انہیں دے جتنے وی ویورز ہن جھوک سرائیکی دے، انہیں کوں کہساں کہ ہمیشہ جھوک سرائیکی کوں سپورٹ کرو، ان کوں لائک کرو، ان کوں شیئر وی کیتا کرو انہیں دے پروگرام کوں۔ سب توں پہلے انہیں سبسکرائبر جیہڑا ہے او ودھاؤ، ایہہ کیونکہ ساڈا ذاتی چینل ہے، ہک جھوک دے ناں توں سرائیکی چینل ہے، تاں تمام دوستاں کوں گزارش کریساں کہ ساڈے چینل کوں سپورٹ کرو، لائک کرو اور کمنٹس لازمی کیتا کرو۔ جی ناظرین، ساڈے نال بلال بھائی گفتگو کریندے پئے ہن اور بلال بھائی کامیڈی دے وچ فخر سرائیکستان ہن، سرائیکی دھرتی دا واحد او کامیڈی آرٹسٹ ہے کہ جنہیں اپنے چھوٹے جیہے کریکٹر دے نال پوری دنیا کوں اپنے پاسے متعارف کروایا۔ اور میں سمجھدا کہ سرائیکی وسیب دا پہلا کامیڈین آرٹسٹ ہے کہ جیکوں بالی ووڈ دے لوگ وی ڈیکھن تے مجبور تھی گئے کہ ایہہ کینجھا پٹھان ہے، کیونکہ او پٹھان تے بڑے سارے لوگ ڈیہدے ہن، لیکن او آئیڈیا نواں ہائی، او گال نویں ہائی کہ پٹھان فوٹو چھکن آندا ہے، فوٹو چھک ویندا ہے، پیسے گھن ویندا ہے، بس ول فوٹو نہیں ملدے۔ تاں ساڈے نال ملک صاحب موجود ہن، آپ دی وی بڑی محبتاں ہن، کیونکہ آپ ساڈے نال میلسی توں سفر کر کے ایں ٹائم تک ساڈے نال لیاقت پور وی آئے، چولستان دے وچ وی ساڈے نال ہن۔ ملک صاحب، اج ماشاءاللہ تہاکوں اساں پاکستان سرائیکی وسیب دا ہک او مہاندرا آرٹسٹ نال تہاڈی ملاقات تھئی ہے، تاں کیا آکھسو لیاقت پور دے بارے چ اور ساڈے سوہنے تے مٹھے بھرا واسطے؟ السلام علیکم رضوان بھائی، میں جھوک ٹی وی دا بہوں مشکور ہاں، جنہیں سانوں کوریج دتی۔ اس توں زیادہ مینوں خوشی ہوئی ہے پٹھان بلال بھائی نوں مل تے۔ اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے۔ ساڈے ایہہ سرائیکی وسیب دا سرمایہ ہن، ساڈی شناخت ہن۔ اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے۔ دوجے لیاقت پور میں کافی عرصے بعد آیا، تقریباً کوئی 10 سال بعد میں اتھے آیا۔ ایہہ انہاں لوگاں دیاں کاوشاں ہن، ایہہ ساڈے سرائیکی بھراواں دیاں کاوشاں ہن جو اج سانوں اس طرح دا لیاقت پور ڈیکھن نوں ملدا پیا ہے۔ پہلے تے جیہڑے اتھوں دے گودھے یا ساڈے وسیب دے وڈیرے جاگیردار ہن، سانوں پتہ ہی نہیں ہوندا ہئی، انہاں ہی سانوں لٹا ہے۔ سارے سردار لاہور دے چوکیدار۔ چوکیدار۔ بس ایہہ اتھوں جیویں نکلدے ہن، ایہہ گئے، ساڈا اتھوں سرائیکی وسیب نکلے تے اگاں ساڈیاں قسماں بھل گئے تے انہاں دے نویں وعدے تخت لاہور والاں دے انہاں نوں یاد آئے۔ تے قلندری صاحب، تہاڈا بڑا اساں مشکور ہیں جو تساں ساڈی سرائیکی لوگاں دی، سرائیکی وسیب دی گال کریندے وے۔ سانوں چاہیدا ہے، ایہو جہے دوست چاہیدے ہن میڈیا اچ۔ اج کل تاں بہوں فاسٹ ہے میڈیا۔ تہاڈیاں طرح لوگ بئے وی کاوشاں کرن، انشاءاللہ اساں کہیں منزل مقصود تے ہوسوں۔ ساڈی آواز ایوان بالا تک پہنچاون، جیویں جناب کریندن۔ بہوں تھورائت ہیں اساں تہاڈے، مہربانی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تے جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب ساڈے مٹھے تے سوہنے بھرا بلال خاور صاحب، اور ماشاءاللہ آپ نے میڈم بلو رانی دے وچ کم کیتا، آپ نے بہت ساریاں سرائیکی فلماں دے وچ کم کیتا، لیکن پٹھان والا جیہڑا انہاں the character ہائی، او یقیناً میں سمجھدا کہ انہاں دی ذاتی طور تے وی پہچان بنا، کہ جیویں کہ میرا ہک ڈوہڑا میری پہچان بنا ہے کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اگر تہاڈے کول کوئی دلچسپ سٹوری ہے، اگر تہاڈے نال تھیندی پئی ہے زیادتی، تاں جھوک ٹی وی دا تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی، ساکوں کریسو کال، اساں بنسوں تہاڈی آواز اور تہاڈی آواز کوں گھن کے ویسوں ایواناں تک۔ جڑے رہنا ہے تساں ساڈے نال۔ ہن اساں ول حاضر تھیسوں ایک خوبصورت پروگرام دے نال۔ اتنی دیر تک ساکوں ڈیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ساڈے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساڈی ہر آون والی